بآواز بلند تر صلوات۔ اے تھوڑا تھوڑا اڳاں آ ونڄو، مہربانی ہوسی۔ میں لمبا نہیں پڑھݨا، ایتھے آ ونڄو، آ ونڄو۔ نیاز حسین ہک ہک قدم بھائی نوں منبر ݙے ݙیو۔ ہک صلوات اچی آواز نال بآواز بلند۔ یا اللہ، یا محمد، یا علی، یا بی فاطمۃ الزہرا سلام اللہ علیہا، یا حسن، یا حسین۔ میرا اللہ، بانیان دا اے فرش عزا وچھایا، پاک مرشد زادی اپݨی بارگاہ دے وچ قبول فرما۔ میرا اللہ، بانیان نوں زیادہ توں زیادہ ترقیاں عطا فرما۔ بانیان دے جتنے مرحومین اس دنیا توں ٹر ڳئے، مولا انہاں نوں جنت الفردوس جگہ عطا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ ہک صلوات اچی آواز نال بآواز بلند۔ جو نام علی سݨ کے منہ چا وٹاوے۔ سرائیکی دا علاقہ ہے تے میں کوئی لمبی مجلس نہیں پڑھݨی۔ با ہک جگہ تے ڈیوٹی ݙتی ہے، عطا رانگٹ صاحب ہن، میں ہم ایکٹر بھائی، بھئی اے لائن بݨ ڳئی ہے مجلس آلی، تے میں آکھیا چلو اتھے مولا دا ذکر ہو ونڄے۔ آل محمد توں خیر کرے۔ جو نام علی سݨ کے منہ چا وٹاوے، جو نام علی سݨ کے منہ چا وٹاوے، او اپݨی ولادت دی چیکنگ کراوے۔ ہاں ہاں ہاں، تھوڑا تھوڑا ٻولو یار۔ جو نام علی سݨ کے منہ چا وٹاوے، او اپݨی ولادت دی چیکنگ کراوے۔ جو نام علی سݨ کے منہ چا وٹاوے، او اپݨی ولادت دی چیکنگ کراوے۔ او جیکوں ماں دی عظمت دا پک ہووے باقر، ݙوہی ہتھ کوں چا کے او نعرہ سݨاوے۔ ہتھ چا کے ٻولو اڳلے پچھلے، حیدری۔ ہاں یار، کہیں چھوڑے نہ پیاں منبر۔ مولا پنجتن پاک تہاکوں خیر کرے۔ میں خوبصورت انداز اچ، اچھے انداز اچ، ساؤنڈ والا جتھے ہی ہے، او سوزی دا ساؤنڈ نہیں چل رہیا۔ مولا پنجتن پاک خیر کرے، ہک بآواز بلند تر صلوات۔ میں خوبصورت انداز اچ، اچھے انداز اچ، پیارے انداز اچ میں جناب نوں سوہݨا جیہا قصیدہ اپݨے استاد محترم جناب قاضی وسیم عباس دا لکھیا ہویا خوبصورت انداز اچ میں جناب نوں سݨا رہیا۔ ہک بآواز بلند تر صلوات۔ کیوں خالق گھر بݨوایا، فریش ہو کے، اوکے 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 ٻہوݨا ہے، پتہ لڳے مومن ٻیٹھے۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ آہا، جاڳݨا یار، آل محمد توں خیر کرے۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں، سݨی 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 سݨی۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم، سݨی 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 یار۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم۔ ہتھ چا کے ٻولو علی اڳلا نعرہ، حیدری، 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 حیدری۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ ایں گھر وچ رہݨا ناہی، گھر وچ رہݨا ناہی، گھر وچ رہݨا ناہی، ول کیوں تعمیر کرایا۔ آہا، جیو، جیو۔ ہتھ چا کے ٻولو حیدری۔ آخری شعر تے میرا سلام۔ مولا تہانوں خیر کرے۔ میری سیݨ بی بی، میں نوکر ہاں۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ کیوں خالق گھر بݨوایا، کیوں ابراہیم بݨایا۔ ایں گھر وچ رہݨا ناہی، گھر رہݨا ناہی، ول کیوں تعمیر کرایا؟ جیو، جیو۔ آخری شعر، میری سیݨ بی بی فاطمہ بنت اسد کعبے دے اندر داخل ہوئی، دیوار شق ہوئی، بلکہ دیوار پھٹ ڳئی۔ میری سیݨ داخل ہوئی، جیڑھی ڳالھ کیتی میں منبر حسین تے ݙسا رہی ہاں، میری سیݨ آہدی ہے، میں اندر داخل تھئی، میں چپ کر کے ٻہہ ڳئی، میکوں حوراں آݨ ٻلہایا، میں تسبیح پڑھدی رہی ہاں۔ جیو، جیو، میں لکھ واری پڑھاں، نوکری کراں آل محمد توں خیر کر۔ میری سیݨ آکھیے، میں اندر داخل تھئی ہاں، میں چپ کر کے ٻہہ ڳئی ہاں، میکوں حوراں آݨ ٻلہایا، میں تسبیح پڑھدی رہی ہاں، میں تسبیح پڑھدے پڑھدے، میں تسبیح پڑھدے پڑھدے، میرے تسبیح پڑھدے پڑھدے، میرا حیدر صفدر آیا۔ علی حق، علی حق، علی حق، علی، رل مل کے ٻولو حیدری۔ اکھ بند نہیں کیتی تیݙے قتل دے ویلے۔ ہک قصیدے the time لیا ہئی، مک ڳیا قصیدہ۔ میرے کول قصیدے نہیں ختم ہوندے۔ میرا ماموں قاضی وسیم ذاکر، قاضی صفدر ذاکر، قاضی جمشید صاحب ذاکر، شاعر، میݙے کولوں نہیں ختم ہوندے۔ میں دو ویݨ کرنے منبر بھرا دے حوالے۔ او اکھ بند نہیں کیتی، او تیݙے قتل دے ویلے، میں جرات ݙکھیندی رہی ہاں۔ او توں 13 ضرباں ہائے او نال کٹائے، یاسین میں پڑھدی۔ یا حسین، سینے کمان۔ او اکھیاں بند نہ کر ویرن وو ذرا ݙیکھ میں کسدی پئی ہاں۔ او میرے ڳل قاتل بازار دے وچ وو، جیویں میں تیرے ڳݨدی۔ شام دی بھیݨ آہدی ہے چادر لو۔